محمد عيسى حميد الله زار محمد عيسى حميد الله زار حميد الله زار محمد عيسى حميد الله مبارك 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 شا مبارك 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 شا مبارك محمد عيسى پکور وریگی رحمتنا اللہ زار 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 حمید اللہ سرد خویندو دی ختمونا حمید اللہ سرد خویندو دی ختمونا محمد عيسى پکور وریگی رحمتنا اللہ زار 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 حمید اللہ سرد خویندو دی ختمونا حمید اللہ سرد خویندو دی ختمونا تاسو چی ختمونا اکلل دلتا دا قرآن دلتا کی وریگی دا رحمت کلی باران دلتا کی وریگی دا رحمت کلی باران تاسو تاسو نن اکلل سنا یا بکمالونا اللہ زار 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 حمید اللہ سرد خویندو دی ختمونا حمید اللہ سرد خویندو دی ختمونا محمد عیسیٰ پکور وریگی رحمتنا اللہ زار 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 حمید اللہ سرد خویندو دی ختمونا حمید اللہ سرد خویندو دی ختمونا کنا مورو پلاری وینم پورا شوین نرمان دے ہر سوک ورطن نگوری پدی مینا حق حیران دے ہر سوک ورطن نگوری پدی مینا حق حیران دے نن پڑی رمینا اشندے گلونا اللہ زار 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 حمید اللہ سرد خویندو دی ختمونا حمید اللہ سرد خویندو دی ختمونا محمد عیسیٰ پکور وریگی رحمتنا اللہ زار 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 حمید اللہ سرد خویندو دی ختمونا حمید اللہ سرد خویندو دی ختمونا عباد اللہ بائینن بختم دیر خوشحال دے وی نبی رحمان چی دا کرم دا ذوالجلال دے وی نبی رحمان چی دا کرم دا ذوالجلال دے پدے کلام منور شن نسلنا اللہ زار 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 حمید اللہ سرد خویندو دی ختمونا حمید اللہ سرد خویندو دی ختمونا محمد عیسیٰ پکور وریگی رحمتنا اللہ زار زار حمید اللہ سرد خویندو دی ختمونا حمید اللہ سرد خویندو دی ختمونا قرآن در رب کلام دے ہر کلام باندی اوچت دے قرآن پا تلاوت کی سکون دے ہم راحت دے قرآن پا تلاوت کی ہم سکون دے ہم راحت دے موپلار دوینم شی پسر بیتا جنا اللہ زار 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 حمید اللہ سرد خویندو دی ختمنا اللہ زار زار حمید اللہ سرد خویندو دی ختمونا محمد عیسیٰ پکور وریگی رحمتنا اللہ زار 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 حمید اللہ سرد خویندو دی ختمونا حمید اللہ سرد خویندو دی ختمونا کنا اے ابو شریم چی سخائی ہم یہ وائی دغا بختور اسی عظیم اللہ فرمائی دغا بختور اسی عظیم اللہ فرمائی ہر یو با عمالا ہر یو با عمالا
هر یو با عمل تبا ورکړي جنتنا الله زار زار حمید الله سر د خويندو دي ختمنا الله زار زار حمید الله سر د خويندو دي ختمنا هر یو با عمل تبا ورکړي جنتنا الله زار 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 حمید الله سر د خويندو دي ختمنا الله زار زار حمید الله سر د خويندو دي ختمنا محمد عیسی پکور وریږي رحمتنا الله زار زار حمید الله سر د خويندو دي ختمنا حمید الله سر د خويندو دي ختمنا داسې ښکلي فرمایشي نظم ریکارډ کولو او جوړولو دپاره رابطې نمبر یې مه هېروئ 0336 316 736 او واټساپ نمبر دی 0312 94 27 458